እንኳ ንመዓልት ሰማዕታት ሰነ 15 ምዝካር አራኸበና አርማና አይዶል በምክንያት መዓልት ሰማዕታት በመግባር ኣብ ማእኸል ከተማ ሓውዜን ተረኺብና ውድድር ባህላዊ ስዕስዒት አካይድና ኣለና حوزيني عدي كوري القعانة حوزيني عدي مربت نقوسات حوزيني عدي مربا قدوسات حوزيني حوزين كمغنا عدي سرت سلطانة حوزيني عدي كوري القعانة حوزيني عدي مربت نقوسات حوزيني عدي مربا قدوسات حوزيني ሰለሞን ግርማይ ተጋዳሊት ከያኒት ሐረግ ሁሉፍ ከያኒ ኤፍሬም ታደሰ ዳያኑና የምዛቱ ዘለው ድምቅ ዝበለ ሞራል عراسي حماسي شرح مسكبل عتكتف مطار طيت بغبارو فداتك معنار عورة برميا አርማና አይዶል ካብ ከተማ መቀለ ናብ አስታት 140 ኪሎ ሜትር ተጓዒዛ አፍታ ሕምብርት ትግራይ ዝኾነት ከተማ አፍታ ታሪኻዊት ከተማ ብሽም ሰማዕታት 15 ብሽም ዝኽረ ሰማዕታት 15 ሰነ ኣብ ከተማ ሓውዜን ተካይዶ ውድድርስ ባህላዊ ስዕስዒት አርማና አይዶል እዩ ደጊምኩም አርማና አይዶልን ኣብ ከተማ ሓውዜን እንኳዕ ድሓን መጻኹም አርማና አይዶል ኣብ ባህሊ ትግራይ መሰረት ገይሩ ባህላዊ ስዕስዒት እናወዳደረ እቲ ሓደ ባህሊ ካብቲ ሓደ ባህሊ ይበልጽ እዩ ንምባል ዘይኮነስ በቢ ከባቢና ዘሎ ኣብ መላእ ትግራይ ዘሎ ባህሊ ናብ ሚድያ ንምፍላጥን ታሪኽን ባህልን ከይተበረዘ ንምስናድ ዓሊሙ ዘንቀሳቐስ ዘሎ እዩ መርሃ ግብርና ክንጅምር ምእንታን እዚ ናይ አርማና አይዶል ኣብ ከተማ ሓውዜን ዝሳለጥ ዘሎ ውድድር ባህላዊ ስዕስዒት ብሽም ዝኽረ ሰማዕታት ሰነ 15 2017 ዓመተ ምህረት ዝሳለጥ ዘሎ እሞ ናብ መርሃ ግብርና ቀድም ምሕላፍና ነቶም ነዚ ሰላም ክንረክብ እንኮ ዘይትትካ ህይወቶም ዝኸፈሉ ጀጋኑ ሰማዕታትና ብምዝካር እሞ ኩላትና ካብ መቐመጢና ሓፍ ንበል ብዜካ ዝምልከተኩም አካላትን ካልኦትን ኩላትና ጉልባብና ንቕላዕ ሰማዕታት ንዘክር عرفتي ካብዚ በመቀጠል ነዚ አርማና አይዶል ባህላዊ ስዕስዒት ዝተዳለወ ሕምባሻ ናይ ምቑራስ ስነ ስርዓትና ክነካይድ ካብዚ በመቀጠል መተሓባበሪት ከይዲ ስራሕ ባህልን ቱሪዝምን ከተማ ሓውዜን ወይዘሮ ፍየሪ አበበ ኒ አርማና አይዶል ናይ እንኳዕ ድሓን መጻኹም መልእኽቲ ከሕልፋልናየን ብሞራል ሰኒ ኢለይ
شيء غني لي مجمريا أرمانا عيدل قاعنا بزا مأخل مسحبن إنفستمنتن زخونة كتمانا كتم حوزين قاع بدحان متأخوم كبلي دلي أرمانا عيدل قاعنا بزا مأخل مسحبن إنفستمنتن زخونة كتمانا كتم حوزين قاع بدحان متأخوم كبلي دلي كابزي بموصال حزب تግራይ ናይ ባዕሉ ዝኾነ ፍሉይ ዝኾነ መለለይ መንነት ባህሊ ዘለዎ ህዝብ እዩ ከፍቲ ሓደ መለለይ መንነት ዝኾነ ስዕስዒት ባህሊ ትግራይ እዩ ስዕስዒት ባህሊ ትግራይ ናይ ባዕሉ ፍሉይ ዝኾነ ናይ ውሽጢ ዓዲ ይኹን ናይ ደገ ዜጋ ኣዝዩ ሰሓባይ ዝኾነ ናይ የታትና ናይ ዴታትና ባህሊ ኣለና እዚ ባህሊ እዚ ከም ዘለዎ ከይተበረዘ ካብ ወለዶ ናብ ወለዶ ንኽመሓላለፍ أرمانا عيدل زغورو وزلو صعري كدنق يدلي خون زغبون كم تجارو بعلنا خلنا تبهلي فليتنا خم زلو خي تبرزه كاب ولدونا ولدو خنا محلالف يقبع زب الملخت لني كبرت يهابلنا حزي زعدما وانا مدالويت أرمانا عيدل ባህላ ኣዝያ ትፈቱ ጥራሕ ዘይኮነስ ከይተበረዘ ናብ ወለዶ ክሰጋገር ብዘለዋ ክቱር ሕልሚ በርከት ዝበሉ ፀገማት ተፃዊራ ዘይስገር ዝመስሉ መሕለኻታት ሰጊራ ምስ ብዙሓት መዳረግቲ ኣካላት ይህን ምሂን ኢላ ኣርማና አይዶል ህይወት ሰርዑ ህዝቢ ትግራይ ክሪኦ أرمان عيدل استنفاس هالليو بهل تجرين عملا علم توادى دراي خون أرمان عيدل اتزبرز تاريخ زي كونس اتي كولدون أولدو زسجاجر مقر بهلي أوشتن عميق مزحزو ባህላዊ ሳዕሳዕቲ ናብ ሚድያ ወጥዮም ሞዮምን ክብሮምን ንመላእ ዓለም ክገልጹ ዝገብር ኣርማና አይዶል ኣዳልየን ብድምፂ ወያነ ትግራይ እናተመሓላለፈ ኣብ መላእ ዓለም ዝርከብ ባህሉን ታሪኹን እናፈቶ ክቐጽል ዝገብራ ዘለዋ ተጋዳሊት ክጽውዕ ከያኒት ሃረገ ሕሉፍ أنصار وفر سنتت نبرها كلن توفر أنصار جنوسايد تقالست تقاداليتيا سلذي بهلا تاريخا عدا زيت دفر كيانيت حرق حلوف دمغ الزبالة مرال سوو علي عدو بهلي عدو بهلا وسعسعيت كيانيت تقاداليت ጥበበኛ ኮታስ ምንም ዘይጎላ አርማ ባህልና ዝኾነትየ መደረ ክትገብር ዓዲ መያ ዘለኹ እንኳዕ ናብ ከተማ ሓውዜን ብድሕና መጻኽን እሺ ያኔለይ ብዙሕ እኳ ክናገር ኣይኮንኩይ ግን ኩለና ባህላ ዓድና ነኽብር ንፈቱ ይኹን ዳኣምበይ እናበረዝና ንኣብስለለለና እንታይ ክንገብር ሓምለለና ካብ መምር ሰሎሞን ብዙሕ ነገራት ተማሂርና ኢና በዚ ምኽንያት ብምግባር ኣርማና አይዶል ኣብ ቀረባ ግዜ ኣብ ድምፂ ወያነ ትሪእዎ ትኾኑ ኢኹም ኣብ ድምፂ ወያነ ኩሉ ግዜ ሰንበት 4 ፈረቃይ ጀሚሩ ባህሊ ለይተበረዘ ባህሊ እናመሓላለፈ ጸኒሑ እዩ ህዝለለ ካብ ከተማ መቐለ ተበጊስና ኣብዚ ኣብ ከተማ ሓውዜን ብምምጻና ብሽም ኣርማና አይዶል ብጣዕሚና ንፈትየኩም ብጣዕሚና ነኽበረኩም ላብ ሓውዜን ዓድና ብምምጻና ብጣዕሚ ሕጉሳት ኢና ሞ ኳዕ ዳሕና ጸናሕኻቱ ኣከተተላ ቢለ እዚ ኣርማና አይዶል ክንምስርት ኣለና ባህሊ ዓድና ባህሊ ትግራይ ታይ ይመስል ኣብዛ ሕዚ ደረጃ ኣብ ምንታይ ደረጃ ንዮ ብምባል እስቲ ካፍቶም ደረጃኦም ለይሓለዩ እሞ ባህልና ለይኾኑ እሞ ክውክሉና ለይኽእሉ ባህልታት ላወፀል ኸድሎስ ከመይ ክነስተኻኽሎ ንኽእል ብምባል ኢና ጀሚርናዮ
ክንድትልከአል ዋላ እኳ ተለይ ቀየርናዮ ንእሽተይ ግን ንደቅና ነቶም ትሕቴና ለለው ኣሕዋትና ለይተበረዘ ባህሊ ሃመይ ማለት እዩ بتلفزيون كتريقو بمبالينا لو زمتينا مو أنا نزي مدرخ زي كبك على جبرن هزلا ممر سلمون باش شكواي سلل خنا ممر سلمون باش شكواي خزل الدمق ولا مورال هولي أرمانا أيدول هم تلفلت لحد عمت اللي تنحيو حد عمت راح يخوني حد عمت تخكلنيا بهلاوي سعسعيد كنارينا بو تختيلهم بزحت تودادرتي لنيكست يير لقطع العمت هم لموتنا عين تراتري كل جزء قطعليو سلازي بحلنا لافالتنا نولدنا بحلي قنو أكدادنا كله نجار لاجورنا كنمت تسفال لاجورخو بيرو بحلي توريزم نزجورنا أكابله بتعمي لامسجنخو هذا لتودادرتي سناي يخونوا لكم كبلي فوتو لما عنتي ممرنا ممر سلومون باش شكواي أرمانا أيدول بسالو أيو أبزي تطويلو ترخيبونيو ولا بكتما مقالله نزجورو بزح صراحتي بزح نجارات تطويرو مسانا أمس عيبلا أسر عيبلا لبحلي خزلت أو كبلية سكع الفتى يوتي أنا نبحل تجريت أو كبلية إلو قال لعتيل ناس بسل الخنا بشم أرمانا أيدول بشم حزب تجرين حدا وهبتو حدا كن هو دلينا لنا مو اسكي بمورال حدا جزي تطويل خمسي سلي لي تطويلنا حدا جزي حزي بشم أرمان أيدول فلي شلمات زوهبو ناستات سلاسان كلتن عمت أبهل تقراي بزي حلل كي تحللوا دخيمني سلتشني كيبلو زسرحو كياني نزز اللوم لعل كبري اتي ارما بحلنا زخونه ارمانا ايدول شلمات كبو مدالي اللومو دمغ زبلا مورال اسك حدا غزا دمغ زبلا مورال እዚህ ዞመ ከያኒ ዋንጫ ይሽልመለሞ ዋና መዳለው ተጋዳሊት ከያኒት ሐረግ ከተረኩም ያ سلس ኣብ ትግራይ ከየንትና እንትሞት እዮም ዝዝከሩ ኣብ ትግራይ ከየንትና ካብ ዓለም እንትፍለይ እዮም ከያን ተባሂሎም ዝንገረሎም ነዚ ክሰብር ኣርማና አይዶል ብህይወት እናሃለው ኣሽሓት ዘፍሪዩ ዘለው እዮም ሸሊሞም ዘለውሞ እስኪ እንታይ ተሰሚዕዎም ንእሽተይ ሓሳብ ተሃልይዎም መምህራይ كحساب بالعلي مسخسعات أرمانا أيدول وكيلنا أو زي مسدقي ناوزي وازي ناموزيكا ناس تجراي موياتنيا قدم كوال تقليط أيو كاف تجراي لما جنبرا جزي عدوا شراء كل زيرة سلستورحي ستنا هايبا كاو عشان دا بفولي هم قرنايا يردنيو
معار ولا لو زاخي سلام يوزلو أوالد علن ببلا ولنيات زعزع زلا خبرو درقمن قبلو وانا نزي خون دلو وانا يا معار وانا زاخي ساشمنا